سائين مولانا محمد ادريس ڏاهري بلبل مدينه جي ميلاد شريف جي پراڻي تقرير ناز پروڊڪشن جو واليم نمبر 43. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. وقال الله تبارك وتعالى في مقام آخر في شان حبيبه الكريم الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه تسليما. سبي صلاة بلند آواز سان. عربي عرش کان ويو مٿي، مهمان رب جو ٿيو مٿي، ائين ڪو نه پهتو ٻيو مٿي، بلغ العلا بڪماله. دل جي دعا منظور ٿي، دنيا تان ظلمت دور ٿي، ويو ملڪ سارو نور ٿي، ڪشف الدجيٰ بجماله. اوصاف ان جي جو بيان ڪهڙو ڪري عاجز زبان، مولا جنهن جو مدح کان حسنت جميع خصاله. ادريس جي سڀ کي صدا دست بستا التجا، مومن پڙهو صبح مسا صلو عليه وآله. سلام. اللهم صل على سيدنا مولانا ومحبوبنا محمد وعلى آله وصحابه وأهل بيته وبارك وسلم عليه تسليما. برادران اسلام، توهان جي اڳيان قرآن پاڪ مان سورة توبه جون آخري ٻه آيتون تلاوت ڪيون آهن. پهرين آيت ڪريمه ۾ الله تعاليٰ جي ذات اسان ۽ اوهان سان مخاطب آ، جن ڪلمو شريف پڙهيو آ. ٻي آيت ۾ الله جي ذات پنهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم سان مخاطب آ. پهرين آيت ۾ الله تعاليٰ اسان ۽ اوهان سان ڳالهايو آ، اسان ۽ اوهان کي پنهنجي نعمت عظيمه جو بيان ٻڌايو آ، ۽ ٻي آيت ۾ الله تعاليٰ پنهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم کي ٻڌايو آ ته منهنجا حبيب جيڪڏهن دنيا ڦري وڃي نه مڃين، تنهنجي چوڻ تي نه هلن، ته پوء تون انهن جو محتاج ناهين، انهن ڏي نهار نه، تون مان الله جي ذات آ برڪات ڏي نهار. اهي ٻئي آيتون جيڪي مون اوهان جي اڳيان پڙهيون آهن، الحمدلله انهن جو ايڏو ته مضمون ۽ موضوع وسيع آ جو انسان جي عاجز عقل کان ٻاهر آ، انسان جي زبان کي طاقت ناهي جو بيان ڪري سگهي، پر خاص ڪري جو هيتري رش جماعت هئي ته بيان ڪري سگهبو به؟ ها سائين، پنڌ به ڏسو، ماڻهو به ڏسو. صدقي وڃان عاشق رسول پاڪ جا، اسين عاشق اهڙا بس درد وارا. واهه جي ڳالهه ٿي آ ته بس ڄڻ ونگارا پيا آهن حاجي ابراهيم جي تي. خير الله سائين اوهان کي خوش ڪري، جيڪي آيو سي ئي ٺيڪ آهي، پر ٻڌو پهرين پهرين آيت ۾ الله تعاليٰ ڇا بيان فرمايو؟ لقد جاءڪم رسول من انفسڪم، الله تعاليٰ فرمائي ٿو البته تحقيق آيو اوهان وٽ شاندار رسول اوهان منجهان. ڪهڙيون ڪهڙيون وصفون آهن ان رسول جون؟ عزيز عليه ما عنتم، الله جي ذات تابرڪات فرمايو ته اوهان کي جيڪا تڪليف ٿي اچي، توهان کي جيڪا شيء ڳري ٿي لڳي، اها منهنجي نبي پاڪ تي ڳري آ. اوهان جي تڪليف نبي پنهنجي تڪليف ٿو سمجهي. اوهان جو ايذاء حضور صلّي الله عليه وسلّم پنهنجو ايذاء ٿو سمجهي. اوهان کي ڪا به تڪليف پهچي ٿي ته منهنجو محبوب اها نٿو سهي. حريص عليڪم، حريص آ حرص ڪندڙ آ، پر دنيا جو نه، مال جو نه، زمينداري جو نه، ڇا جو حريص آ؟ عليڪم، توهان جو حريص آ، اوهان جي مٿان حريص آ، اوهان چئو ٿا ته دنيا گهڻي هجي، پر منهنجو محبوب چئي ٿو ته منهنجي امت گهڻي هجي. بالمؤمنين رؤوف رحيم خاص ڪري ايمان وارن سان جن ڪلمو شريف پڙهيو آهي لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم انهن جي مٿان خاص ڪري ٻاجهارو ۽ مهربان. هاڻ هي آهي ترجمو وري ان جي تشريح ٻڌو دل لاء ٻڌو صلوات ڪرو منهنجي حضور بلند آواز. اهڙو سيء ڪونهي جو توهان کان آواز ئي نه نڪري، ٿورڙو ڳاجها، ٿورڙو بلند آواز. الله تعاليٰ جي ذات بابرڪات بيان فرمايو، لقد جاءڪم رسول من انفسڪم خدا فرمائي ٿو بيشڪ اوهان وٽ آيو آ، آيو آ، ايندي اها شيء آ جيڪا اڳ ۾ ئي موجود هوندي آ. ابا هئو نه؟ مولوي قاضي نصير الدين توهان وٽ آيو آ؟ اڳ ۾ ئي پيدا ٿيل هو پوء ته آيو ڪي پيدا به هاڻي ٿيو آ؟ عقل نه آ خدا جي. اوهان وٽ آيو آ معنيٰ هو اڳ ۾. الله تعاليٰ فرمائي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم اوهان وٽ منهنجو شاندار رسول آيو آ. معنيٰ پيدا اڳ ۾ ٿيل هو. ڪڏهن پيدا ٿيل هو؟ حضرت نبي پاڪ جي ذات بابرڪات کان هڪ صحابي سڳورو پڇي ٿو. اهو ساڳيو سوال جو اسان توهان وٽ هينئر هلي پيو. صلاح ڪرو، صلاح ڪرو منهنجي حضور بلند آواز. اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم عليه تسليما وري ٻيو دفعو شوق سان درود پڙهو بلند آواز. عرض ٿو ڪري يا رسول الله متيٰ وجبت لک النبوت حبيب ڪريم مون کي ٻڌاء ته تنهنجي لاء ڪڏهن نبوت واجب ٿي؟ صحابي ٿو پڇي حضور پاڪ کان. پاڻ فرمائن ٿا هائو تنهنجا صحابي ڪنت نبيا وان آدم لمنجدل في طينته آدم عليه السلام اڃا پنهنجي مٽيء ۾ ڳنڍيو پيو هو ته مان نبي هومان. ٻي حديث، حضرت نبي پاڪ جو صحابي جابر سائين پڇي ٿو قبلا اخبرني عن اول شيء خلقه الله ٻڌاء ته پهرين پهرين ڪهڙي شيء جيڪا الله تعالي پيدا ڪئي؟ پاڻ فرمائين ٿا ته يا جابر ان الله خلق قبل کل الاشياء نور نبيک من نوره او جابر الله تعالي سڀني شين کان اڳ ۾ تنهنجي نبي جي نور کي پنهنجي نور مان پيدا ڪيو. ٻي حديث، ٽين حديث، حضرت نبي پاڪ جي ذات بابرڪات بيان ٿا فرمائين، راوي ڪير هن؟ امام زين العابدين فرمائي ٿو ته مون حديث ٻڌي سهڻي حسين کان. حضرت امام حسين فرمائي ٿو ته اها حديث مون ٻڌي بابي علي المرتضيٰ کان. حضرت علي فرمائي ٿو ته اها حديث مون ٻڌي سهڻي محمد مصطفيٰ کان. ڪيڏا نه سهڻا راوي آهن حديث جا ابا. امام زين العابدين ڏي نهار، حضرت حسين سائين ڏي نهار، حضرت علي المرتضيٰ ڏي نهار، راوي روايت ڪن ٿا منهنجي سهڻي نبي پاڪ حضور فرمائين ٿا ته ڪنت نبيا مان نبي هوس ڪڏهن ڪنت نورا قبل قبل خلق آدم آدم اڃا پيدا ڪونه ٿيو مان رب جي دربار ۾ نور هوس سائين ڪيترو اڳ ۾ فرمائين ٿا 14,000 سال اڳ. 14,000 سال آدم جي پيدا ٿيڻ کان اڳ ۾ مان رب جي دربار ۾ نور هوس. چوٿين حديث، چوٿين حديث ڪير راوي آ؟ حضرت ابو هريره فرمائي ٿو نبي پاڪ جي دربار ۾ حضرت جبريل عليه السلام آيو. ڪير ابا ڳالهايو؟ جبريل. حضور پڇيو ته ڪم عمرت من السنين، جبريل تو عمر جا گهڻا سال گذاريا آهن؟ چيسين مان ڏاڍو وڏو آهيان. ڪيترو؟ سائين مان تمام گهڻي عمر وارو آهيان. فرمايو ڪيترو؟ عرض ٿو ڪري يا رسول الله جڏهن مون کي الله تعاليٰ پيدا فرمايو ته زمين و آسمان ڪونه ها مگر هڪڙو تارو هوندو هو چوٿين پردي ۾ بيٺو هوندو هو. ڪيترو وقت بيٺو هوندو هو؟ سائين 70,000 سال بيٺو هوندو هو. 7000 سال لهي ويندو هو. انهي کي لهندي اڀرندي مون 72,000 ڀيرا ڏٺو. ابا ليکو ڪندو ته گهڻا سال ٿيا؟ عقل ڪم ئي ڪونه ٿو ڪري. يا رسول الله مان تارو ڏٺو 70,000 سال بيٺو هو. 70,000 سال لهي ويندو هو. انهي کي لهندي اڀرندي مون 72,000 ڀيرا ڏٺو. حضرت نبي پاڪ فرمائن ٿا ڀلا سڃاتو ئي ته ڪير هو؟ سائين خدا بهتر ڄاڻي. پاڻ فرمائن ٿا وعزت ربي ان ذلک الڪوڪب خدا جي عزت ۽ جلال جو قسم آ ته جبريل اهو تارو مان محمد جي ذات سڀني کان اول مان پيدا ٿيس. اول اول منهنجو سهڻو نبي پيدا ٿيو. اهي سڀ حديثون گواهه آهن، شاهد آهن ۽ دليل آهن ته نبي پاڪ جي ذات بابرڪات جي پيدائش سڀني کان اول آ. حضرت ڀٽائي سائين رحمة الله عليه به بيان فرمايو آ، صلوات برود مان عرض ڪيان صلوات اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه وبارك وسلم عليه تسليما وري بلند آواز سان درود شريف فرمائي ٿو ساهڙ جا سينگار اڻ ڏٺا اڳي هيا. حضور صلّي الله عليه وسلّم جا سينگار اڃا دنيا ظاهري ڪانه ٿي تنهن کان اڳ ۾ ها. ساهڙ جا سينگار اڻ ڏٺا اڳي هيا، نه ڪا ڪن فيڪون هئي نه ڪا ٻي پچار. نه ڪو سج چنڊ هو، هئي اوندهه انڌوڪار، نه ڪو ملڪ فلڪ هو، هئي توحيدي توار، تڏهن محبت ساڻ ميهار لايائين لطيف چئي. ڪا شيء نه هئي، اول اول الله تعاليٰ پنهنجي حبيب کي پيدا فرمايو. ڀلا پيدا ته فرمايائين، دنيا پوء جڏهن پيدا ٿي پئي، تڏهن حضور ڪٿي هو؟ سوال آ نه پيدا اڳ ۾ ٿيو دنيا پوء ٿي ڀلا تيستائين ڇا پئي ٿئي ڪئين؟ حضور فرمائين ٿا ته الله تعاليٰ جڏهن مون کي پيدا فرمايو مان رب جي ذات بابرڪات جي اڳيان الله جي ذات بابرڪات جو حمد شروع ڪيو الحمد لله الحمد لله الحمد لله رب جي ذات جو طواف به ڪيم ٿي پئي الحمد به پڙهيم ٿي پئي الله تعاليٰ فرمايو ته منهنجا حبيب تو منهنجو حمد ڪيو آ نيڪي جو بدلو نيڪي آ حمد جو بدلو حمد آ، تو منهنجو عرش تي حمد ڪيو آ، تنهنجي دنيا فرش تي ثنا پئي ڪندي. تو الحمدلله گهڻو پڙهيو آ، ان جي ڪري تنهنجو نالو ٿو رکان محمد صلي الله عليه وسلم، محمد جي معنيٰ جنهن جي هر هر ثنا هلي، هر هر تعريف هلي، هر جاء تعريف هلي، اوهان نهاريو جيڏي ڪنائيندؤ تيڏانهن منهنجي سهڻي نبي جو شان ئي شان. هر جاء تي اب آهي يا نه؟ بانگو بانگ چوي ته به محمد جو نالو، خطيب خطبو پڙهي ته مصطفيٰ جو نالو، نمازي التحيات پڙهي ته مصطفيٰ جو نالو، نڪاح پڙهيو وڃي ته مصطفيٰ جو نالو، نمازن ۾ مصطفيٰ جو نالو، حج تي هل ته مصطفيٰ جو نالو، جيڏانهن وڃ جنهن جاء تي وڃ الله جي نالي سان گڏ منهنجي نبي جو نالو گڏيو پيو آهي. ايتري ثنا ٿي هلي حضور جي. سبحان الله ٻيا دنيا تي ڪئين آيا ڪئين ويا پر قناعت منهنجي محبوب جي جتي ڪٿي تعريف ٿي هلي. صلات پر صلات پر منهنجي حضور تي. اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارك وسلم وصل عليه. اول اول حضور پيدا ٿيا. حضرت سلطان الاولياء رحمة الله عليه فرمايو. فرمائي ٿو صاحب سيد خلقيو جڏهن جاء نه ماء. الله تعاليٰ حبيب کي تڏهن پيدا ڪيو جڏهن نه مڪان هو نه مڪين هو نه زمان هو نه زمين هئي. صاحب سيد خلقيو جڏهن جاء نه ماء. ليس ڪمثله شيء حسن حد نه ڪا. حضور جي حسن جي حد ئي ڪانهي. حسين ته ٻيا به آهن دنيا ۾، ڪئين تائين ٻڌو پيا حسين، جن جي لاء ماڻهو مست لڳا وتن، چريا لڳا وتن، پر اهي حسين ڪئين ڊزن کن گڏ ڪري، هي بلب وسائي ڇڏي ته روشني ٿيندي ابا. ڳالهايو ڳالهايو نه سي. آهيو ته ڇتا ٿي پيا، نه خدا ياد نه رسول ياد نه نماز نه ڪلمو نه قرآن. پر اهي جيڪي دنيا جا حسين آهن، اهي سڀ گڏ ڪري توهان ڪنهن بند ڪمري ۾ ٿي ويهاريو، مون رات جو ٽائيم هجي، دروازو بند ڪري پردو وسائي ڇڏيو ته انڌيرو هوندو، اوندهه هوندي، خبر ڪانه پوندي ته هٿ ڪٿي آ، پير ڪٿي آهي، پر منهنجي محبوب جي حسن جو ڪمال ٻڌجانء. واه منهنجا سهڻا نبي! حضرت نبي پاڪ جي ڪنوار ام المومنين عائشه صديقه سيده فرمائي ٿي پئي، رات جو ٽائيم آ، مان ڪپڙو کنيو سوئيء سان سبان وڇ. سبندي سبندي سوئي ڪري پئي آ. گهر ۾ بتي بجلي ڪانهي ڪا، ڏيئو ڪونهي ڪو جو تيل ٻاريان. اها سوئي جو ڪري آ. مان ان سوئيء کي هٿ لاتو ڳوليو پر لڌي ڪانه. وڌيڪ نه جاچيم ڊپ ٿيو ته متان هٿ ۾ لڳي سوئي آ، ايذاء يا زخم ٿي پوي. ويٺي رهيس ماٺ ڪيو. حضور جي ذات سهماني نماز پڙهي اچن پيا. الله الله. فرمائي ٿي اذ دخل النبي صلي الله عليه وسلم اوچتو حضور جو اندر آيا فتبينت العبرة من شعاع نور وجهه جڏهن منهنجي محبوب ان گهر ۾ قدم رکيا ته منهنجي مصطفيٰ جي منهن جي شعاع جي ڪري سڄو گهر روشن ٿيو آ ۽ اها ڪريل سوئي مون کڻي ورتي آ. اهڙو ڪو حسين هوندو ابا؟ ها اهڙو ڪو سهڻو ٿيندو ئي ڪونه ڪو. نبيون مين نبي ايسي ڪه ختم الانبياء ٺهري. نبي اهڙو جنهن کان بعد نبي نه اچي. ڪئين قادياني سادياني ميدان ۾ نڪتا پر ڪا شيء نه. نبيون مين نبي ايسي ڪه ختم الانبياء ٺهري. اور حسينون مين حسين ايسي ڪه محبوب خدا ٺهري. اور حسين اهڙو جو رب جو محبوب ٿي پوي. الله فرمائي ٿو مصطفيٰ هر شيء منهنجي محبت ۾ آ پر مان رب توکي ٿو محبت رکان. حضرت نبي پاڪ جي ذات بابرڪات سڀني کان اڳ ۾ پيدا ٿيا. بنا ساري خدائي سي محمد مصطفيٰ پهلي. اول منهنجو حبيب سهڻو پيدا ٿيو. بنا ساري خدائي سي محمد مصطفيٰ پهلي. نه حوا ٿي نه آدم ٿا اور نه ٿا ظاهر خدا پهلي. لولاک ما خلقت الافلاک رب جي ذات فرمائي ته منهنجا محبوب جي تون نه هجين ها ته مان آسمان پيدا ئي ڪونه ڪيان. لولاک لما اظهرت الربوبيت جي توکي پيدا نه ڪيان ها ته مان پنهنجو رب هجڻ ظاهر ئي نه ڪيان. جيڪا مان دنيا پيدا ڪئي آ، ان جي لاء پيدا ڪئي اٿم، لأعرفهم ڪرامتک و منزلتک عندي، دنيا کي ان لاء پيدا ڪيو اٿم ته تون محبوب جو ڪمال ڏيکاريان، تنهنجو مرتبو ڏيکاريان، تنهنجي عزت ۽ عظمت ڏيکاريان. ابا! جيڪڏهن توهان يا اسان ميرپور ۾ هلون، ڏسون ٿا پيا هڪڙا پنج يا ڏهه ڄڻا ٻڌا ٿا وڃن. ٻڌا ٿا وڃن، سخت آرڊر سان گرفتار لڳا پيا ٿا وڃن، پر هڪڙو جان ميدان ۾ نڪري اچي، انهن سپاهين کي هڪلون ڏئي، انهن کي ڇڏائي ڪيس به ختم ٿي وڃي ۽ هو ڇٽي هليا وڃن ته چوندي ته عزت وارو آهي يا نه هو؟ ڳالهايو ني چوندؤ نه؟ سائين دير ئي ڪانه ڪيائين، صوبيدار کي اشارو ٿي ويو، هليو ويو، سپاهي ويا هليا، ايس پي صاحب ڪونه بيٺو، سڀ ڊڄي ويا، سڀني ڇڏي ڏنو، وڏي عزت وارو آ سين، وڏي ڪمال وارو آ، پر جتي لکين مجرم ۽ گنهگار گڏ ٿيندا ۽ اشاري سان منهنجو سهڻو محمد مصطفيٰ ڇڏائيندو، پوء خبر پوندي ته منهنجي دلبر نبي جو ڪهڙو شان آ. ان جي لاء ته الله تعاليٰ نظام رکيو آ دنيا جو. هينئر سزا هتي ٻئي ته نٿو ڏئي سگهي ڇا؟ ڏئي ٿو سگهي. فقط اتنا سبب هي انعقاد بزم محشر ڪا. ان لاء ٿي قيامت قائم ٿئي. فقط اتنا سبب هي انعقاد بزم محشر ڪا ڪه ان ڪا شان محبوبي دکائي جاني والي هي. ان جي لاء ٿو خدا قيامت قائم ڪري ته دنيا کي پتو پوي ته گنهگارن کي ڪٿو منهنجو مصطفيٰ ڇڏائي، ڪيئن ٿو بدڪارن تي ڀال ڪري ۽ جن جن منهنجي نبي جو انڪار ڪيو، ڪافر ٿيا، تن جي ڇا بري حالت ٿيندي. الله جي حبيب ڪريم جي ذات اول پيدا ٿي. ابا هائو نه ڳالهايو. پوء جڏهن اول پيدا ٿي ته ڇا چونديس؟ نور. ڇا چئبو ڳالهايو؟ نور. مان شاعر جو شعر وٺي پڙهيو حضرت سلطان الاولياء جو. فرمائي ٿو صاحب سيد خلقيو جڏهن جاء نه ماء ليس ڪمثله شيء حسن حد نه ڪا. منهنجي محبوب جي حسن جي حد ئي ڪانهي. المومن مرات المومن لوڪان ڳالهه لڪاء ڪنجون ڪلفتيا هم هٿ حبيب جي. حضور پيدا ٿيا اول دنيا جي تختي تي اچن ٿا پيا آخر ۾ ڪهڙي مهيني ۾ آيا هي مبارڪ مهينو ربيع اول. ربيع اول، ربيع جي معنيٰ بهار. بهار جي موسم جڏهن ايندي آ، تڏهن ڏسندؤ ته وڻن ۾ تازگي پيدا ٿيندي آ. تازا تازا پن گل تيار ٿيندا آهن. ابا هائو نه ڳالهايو. جيڪي سياري ۾ سڙي ويا ها، تن ۾ نئين جان پيدا ٿيندي آ. ربيع اول جي به اها معنيٰ آهي. پهرين پهرين بهار، جڏهن منهنجي مصطفيٰ جي اچڻ جي بهار شروع ٿي، تڏهن سڪل وڻ ساوا ٿي ويا، ويران پٽ آباد ٿي ويا، دنيا ۾ خوشيون پيدا ٿيون، ڪئين الله جي ذات برڪاتون قربداريون ٿيون. جيڪي به دنيا تي عورتون حمل واريون هيون، مصطفيٰ جي صدقي رب سڀني کي پٽ عطا فرمايا. جنهن سال ۾ حضور پيو ڄمي، سڀني عورتن کي الله تعاليٰ پٽ ڏنا، انهيء سال ۾ دنيا تي ڪا نياڻي ڄائي ڪانه. منهنجي محبوب جي آمد آ، صلات پڙهو، صلات پڙهو بلند آواز. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارك وسلم وصل عليه وري بلند آواز سان درود شريف. اللهم صل علي سيدنا شفيعنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. دوستو الله تعالي جي ذات آ برڪات پنهنجي حبيب کي پيدا فرمايو، حبيب جي صدقي الله تعالي سڄي دنيا کي پيدا ڪيو. ربيع اول جو مهينو آ. حضرت نبي پاڪ جي ذات آ برڪات پنهنجي اما سان جي پيٽ ۾ جيئن جو پهتا ها ته وڏيون وڏيون ڪرامتون ظاهر ٿيون. حضرت امڙ فرمائي ٿي ته مان جيڪڏهن پٿر تي پير رکان ته نرم ٿيو وڃي. پٿر تي پير رکان ته نرم ٿيو وڃي. کوهه تي پاڻي ڀرڻ جي لاء وڃان ته پاڻي مٿي پاڻهي چڙهيو اچي. ڪمال هو نه سائين. ها آ ايتري مهرباني. گهٽين کان لنگهان، پٿرن کان لنگهان ته سلام پڙهي مون کي مرحبا ڪن. حضرت اما فرمائي ٿي ته پتو ڪونه پيو پئي ته راز ڪهڙو آ. پهريون پهريون مهينو ٿيو آ، مان خواب ٿي ڏسان ته هڪڙو ڊگهو قداور حسين جوان منهنجي مٿان اچي بيٺو آ. چئي ٿو آمنه مبارڪ ٿي تو ۾ مرسلن جو سردار آيو آ. پڇياسين تون ڪير آهين؟ چيائين مان حضرت آدم عليه السلام آهيان. ٻيو مهينو ٿيو آ حضرت شيث عليه السلام، ٽئين ۾ حضرت نوح عليه السلام، چوٿين ۾ حضرت ادريس عليه السلام، پنجين ۾ حضرت هود عليه السلام، ڇهين ۾ حضرت ابراهيم عليه السلام، ستين ۾ حضرت اسماعيل عليه السلام، اٺين ۾ حضرت موسيٰ عليه السلام، نائين ۾ حضرت عيسيٰ عليه السلام. اهي مهينا ايندا ويا رب جا نبي مبارڪون ڏيندا. ڪنهن جي آمد آ سيد الڪونين. ها سيد ثقلين جي اعليٰ حضرت رحمة الله عليه فرمايو، فرمائي ٿو سرور ڪهون يا مالڪ و مولا ڪهون تجھي باغ خليل ڪا گل زيبا ڪهون تجھي. قبلا ڇا چوان توکي، سردار چوان، سائين چوان، پنهنجي جان ۽ سر جو مالڪ مولا چوان، چوين ڇا؟ ڪي ڪي چوندا آهن ته اهو مالڪ جو گفتو ڪفر آ. پر ابا هيء ٽيپ رڪارڊ آ. ابا هن جو ڪير مالڪ آ مولوي غلام محمد چئبو آ نه؟ ڳالهايو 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 سائين. ها هي لائوڊ جو مالڪ ڪير آهي حاجي صاحب. ڪرسي جو مالڪ ڪير آهي فلاڻو چئبو آ نه؟ ته اهو ڪو ڪفر ڪونهي. اسين تنهنجي زمين جا مالڪ، گهوڙي جا مالڪ، جيپ جا مالڪ، بنگلي جا مالڪ سڏائي سگهون ٿا ۽ منهنجو سهڻو نبي اهو وري اسان توهان جي سر جو سائين اب آهي يا نه؟ سرور ڪهون يا مالڪ مولا ڪهون تجھي باغ خليل ڪا گل زيبا ڪهون تجھي. حبيب توکي ڇا چوان، ابراهيم سائين جي باغ جو گل تون آن، سردار ۽ سرور تون آن، هر عيب کان رب جي ذات توکي پاڪ ڪري پيدا ڪيو. تيري تو وصف عيب تناهي سي هي بري، حيران هون ميري شاهه ڪه مين ڪيا ڪيا ڪهون تجھي. قبلا مان حيران هان توکي چوان سو چوان ڇا. مجرم هون اپني عفو ڪا ساما ڪرون شاهه يعني شفيع روز جزا ڪا ڪهون تجھي گنهگار هان بدڪار هان پنهنجي قيامت جو ثمر ٺاهيان ٻيو ڪو ثمر ڪونهي ڪو اهو ثمر آ جو چوان ته تون منهنجي قيامت جو شفاعت ڪرڻ وارو. اهڙا عاشق جا سهڻا سهڻا گفتار. حضرت نبي پاڪ جي امڙ فرمائي ٿي پئي، محبوب منهنجي پيٽ ۾ آهن، ڇهون مهينو ٿيو آهي ته بابو انتقال ڪري ويو، يتيم ٿي ويو حضور. حضور جنهن سال امڙ جي پيٽ ۾ آيا، الله جي قدرت ايران وارن جو هڪڙو باهه جو مچ ٻرندو هو، جنهن کي هزار سال ٻرندي ٿيا ها. هزار سال ان کي سجدا ڪندا ها، ان کي پوڄيندا ها، ان کي توبه نعوذ بالله من پنهنجو معبود بڻائيندا ها. الله جو حبيب جڏهن امڙ جي پيٽ ۾ آيو آ ته اهو سڄو آتش ڪده تباهه ٿي. حضرت نبي پاڪ جي ذات آ برڪات، جنهن سان اسان جي امڙ سائين جي پيٽ ۾ آهن. حضرت امان فرمائي ٿي پئي هلندي هلندي مهينا گذرندا ويا آهن. ربيع اول جو مهينو آيو آ. پهرين پهرين بهار دنيا تي لڳي آ. خوشي پيدا ٿي آ. آبادي پيدا ٿي آ. فرمائي ٿي ٻارهين ربيع الاول سومر جي رات آئي. سبحان الله. سومر جي رات ايڏي برڪت واري رات آئي، ايڏي رحمت واري رات آئي جو حضرت امان ساڻ فرمائي ٿي پئي، مان ڏسان ٿي پئي ته اوڀر ۾ به تنبو نور جو لڳو آ، اولهه ۾ به تنبو نور جو لڳو آ، ڪعبي جي پٺ تي به تنبو نور جو لڳو آهي، ائين سڄي دنيا چمڪي ٿي پئي، مٿان ڪڪر ڀرجي آيا آهن، انهن ۾ گهوڙن جون هڻڪارون هن ۽ پکين جون قطارون ۽ ٽولا لڳا پيا آهن جيڪي منهنجي گهر جي چوڌاري ڦرن ٿا پيا. چونبون هنن جون ڳاڙهيون، پر هنن جا ساوا، هلن به ٿا پيا، صلات پڙهن به ٿا پيا. حضرت نبي پاڪ جي پڦي بي بي صفيه ساڻ هڪ حضرت آمنه وٽ ويٺي آ، فرمائي ٿي پئي اوچتو در کليو آ، نهاريو ته ڊگهيون عورتون اندر لنگهي آيون، پڇيوسون ڪير آهيو؟ چوڻ لڳيون اسين جنت جون حورون آهيون. جنت الفردوس جون حورون آهيون. ڇا جي لاء آيون آهيو؟ اسين نبي پاڪ جي ذات بابرڪات جي ديدار لاء آيون. محبوب جي ملاقات لاء آيون. فرمائي ٿي پئي، ٽي ٻيون به ڏسان ٿي پئي، حضرت بي بي حوا، حضرت بي بي آسيه، حضرت بي بي مريم، اهي به منهنجي محبوب جي ديدار لاء آيون. نبي پاڪ جو ڏاڏو عبدالمطلب ڪعبي جو طواف ويٺو ڪري، نهاري ته هي پيو ڪعبي ڏي جهڪي ته ڪعبو وري مقام ابراهيم ڏي. پڇيس ٿو ڪعبه ڏي خبر؟ چئي ٿو الحمدلله رب جا لک احسان ٿي ويا آهن، اڄ منهنجي دعا قبول پئي آ، اهو محبوب ٿو اچي جيڪو مون ڪعبي کي بتن کان پاڪ بڻايو. وٽائي فرمائي ٿو آنديون ڪونج قريب جون واڌايون واهه، من مرادون پنيون ٿيون سرهايون ساهه، آندا پرين الله سڏ موئي جا ساڌ پيا. حضور جي ذات بابرڪات جي آمد ٿي ٿئي، بت اونڌا ٿي ويا آهن، اوڀر جا جانور اولهه پيا ٿا وڃن، اولهه وارا اوڀر پيا ٿا وڃن، پکي هڪ ٻئي کي مبارڪون پيا ٿا ڏين، وڻن ۾ عيد ٿي وئي آهي، ڪائنات جي ذري ذري ۾ منهنجي نبي جي آمد جي خوشي لڳي پئي آهي. سبحان الله. ڪير ٿو اچي؟ ڀٽائي فرمائي ٿو، تڙ تماچي آيو، وري ٿي وراڻ. ڪينجهر ٻنهي ڪنڌيين راتيا ڏينهن رهاڻ. وراڻ ٿي سهڻو نبي جو آيو ته وراڻ ٿي. تڙ تماچي آيو وري ٿي وراڻ. ڪينجهر ٻنهي ڪنڌيين راتيا ڏينهن رهاڻ. پرچي ويٺو پاڻ مرڪن مڇيء واريون. حضرت نبي پاڪ جي آمد آ، دنيا انتظار ۾ آ، الله تعاليٰ ساري زمين ۽ آسمان جي وچ تي ريشم کي پکيڙايو آ، حورن کي انتظار آ، جنت ۾ خوشي ٿي وئي آ، اڄ دنيا جو نئون رنگ ٿو پيدا ٿئي، اهو دلبر ٿو اچي جنهن جي لاء دنيا حيران آ. حضور جي آمد آ. حضرت نبي پاڪ جي مرسان مان اچي مون کي اڃ لڳي آ، دل ۾ سوچيم ته ڪنهن کان پاڻي گهران، اڃا گهران ئي ڪانه ٿي پئي، اڃا ڳالهايان ئي ڪانه ٿي پئي ته اوچتو جنتي رضوان پاڻي پيش ڪيو آ، عرض ٿو ڪري امان پاڻي پي ته دل بحال ٿي. جنت جو پاڻي ٿي پيان سڄو درد لهي ويو آهي، ائين غيبي آواز اچڻ لڳا، اظهر يا سيد المرسلين، او مرسلن جا سردار ظاهر ٿي، اظهر يا حبيب رب العالمين، او جهانن جي رب جا حبيب ظاهر ٿي. ابا ٻار جيڪو آهي ڄمندو آهي ماء جي پيٽان ان کي چئبو آهي ته هاڻي نڪري آ. ها سائين سمجهو ٿا ڳالهه کي نه ها ٻار جيڪو ماء جي پيٽ مان ڄمندو آهي سو ته ڪو پنهنجي وس ڪونهي جڏهن قادر ٻاهر ڪڍيس پر هتي ته رنگ ئي نرالو آهي جو ملائڪ ٿا چون ته اظهار سائين هاڻي نڪري آ. حضور ظاهر ٿي، حضور ميدان ۾ هلي آ، حضرت نبي پاڪ جي امان فرمائي ٿي، خرج مني نور اضاءت لي منه قصور الشام، ائين مون مان جو حضور نڪتو، حضور ڇا نور نڪتو، اهڙو ته نور نڪتو جو ان نور جي تجلات منهنجي اکين تي پئي آ، منهنجي نگاهه گهر جي ڀتين مان، مڪي جي محلاتن ماڙين مان، مڪي جي ٻاهران پهاڙن مان ٽپي آ، جهنگل مان منهنجي نگاهه ٽپي ٿي پئي، مان پنهنجي گهر ۾ ستي شام جو. ڏسان، وري جو نگاهه کي ڦيرايان ته بصرا جو جهنگل آهي، انهي جهنگل ۾ ڏاچون پيون ٿيون چرن، هو ٻوڙا پٽي، ڳچي مٿي ڪن ته هي ٻوڙا ۽ ڳچيون مان مڪي ۾ ستي ويٺي ڏسان. اري جهان تاريڪ ٿا، ظلمت قدر ٿا، اور سخت ڪالا ٿا. سڄو جهان ڪارو لڳو ٿو. جهان تاريڪ ٿا، ظلمت ڪده ٿا، سخت ڪالا ٿا. ڪوئي پردي سي ڪيا نڪلا ڪي گهر گهر ۾ اجالا ٿا. منهنجو محبوب جو آيو ته گهر گهر ۾ روشني. برڪتون پيدا ٿيون. حضور ٻاهر ڄاوا آهن. حضرت اما آمنه فرمائي ٿي، صفيه دائي کي ته صفيه منهنجي ٻچي کي وهنجار. ابا ماء جي پيٽان ٻار نڪرندو آهي گند سان ڀريل، رت سان ڀريل. منهنجي ٻچي کي وهنجار. سٺو ڪري پوء مون کي ڏي ته مان ديدار ڪيان. نعرو به ڪٽ. دائي چئي ٿي پئي ته آمنه هيڏي نهار ڪنهن کي وهنجاريان. همي ٿي مان نگاهه ڪيان ته نعرو ڪٽيو پيو آهي، توهر ٿيو پيو آهي، غسل آيو پيو آ، وارن کي ڦڻي ڏني پئي آ، لب لال لڳا پيا آهن، اکين ۾ سرمو پاتل آ، نبوتي مهر لڳي پئي آهي، زبان تي الحمدلله جو آواز آ، هٿ کڄن ٿا پيا ته گنهگار امت ياد آ. آواز آيو ته آمنه ڪنهن کي وهنجاريان؟ ڪنهن کي وهنجاريندينء؟ تنهنجي وهنجارڻ جي ضرورت ناهي، مون پنهنجي حبيب کي صاف ڪري موڪليو آ. الله الله عقل حيران آ مصطفيٰ جي شان جي اڳيان جيئن جو ڄاوا سجدي ۾ ويا ڇا ميان ابا ڳالهايو حضور ڄمڻ سان سجدو ڪري ۽ تون مرڻ جي ڪنڌي تي پهچي ته به نماز نه. منهنجا عزيزو دوستو حضرت نبي پاڪ ڄاوا آهن ڄمڻ شرط سر سجدي ۾ آ ابا نماز جي ڳالهه سمجهو نه نماز پڙهو ڀائرن کي ڀينرن کي امڙ کي نياڻي کي زال کي مٽ کي مائٽ کي الله جي نماز پڙهايو. ايڏو نماز جو تاڪيد آ. قرآن پاڪ کي کول سورت سورت ۾ الله جي ذات آ برڪات پنهنجي ٻانهن کي پنهنجي يادگيري ٿو ڏياري. نمازن جو بيان، عبادت جو بيان، زهد ۽ تقويٰ جو بيان. حضور ڄاوا آهن ته دنيا تي خوشي آ. محبوب جو ڄاوا سر سجدي ۾ آ، آڱريون ٻئي مٿي هن، امت لاء دعا آهي. ڀٽائي فرمائي ٿو، صبح جا ٿو سوال ڪرين، اڃا پئي آ رات. قبلا اڃا ته قيامت آئي ڪانهي، تون هينئر ئي پيو امت لاء سوال ڪرين. صبح جا ٿو سوال ڪرين، اڃا پئي آ رات. تو جيڏا تو سرتا تو جهڙي ذات، پر ڪنهن نه لڌي ڏات مثل تنهنجي مصطفيٰ. اهڙي ڏات ڪنهن کي ملي ڪانه ڪا، جو ڄمندي گنهگارن کي ياد ڪري. مدارج النبوت ۾ حضرت شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه آندو آ ته جڏهن نبي پاڪ جي ذات کي قبر پاڪ ۾ رکن ٿا پيا، حضرت قثم بن عباس فرمائي ٿو، اتي مان نهاريان ته منهنجي سهڻي جا چپ چرن پيا. چپ چرن ٿا پيا، دعا گهرن ٿا پيا، ڪن ٿو ڏيان ته اتي به پنهنجي گنهگار امت جي يادگيري آ. خدا جو قسم ابو ائين ياد نه ڪندي، امڙ ائين ياد نه ڪنديئي، ڀائر ائين ياد نه ڪندئي، اهي سڀئي وقت جا يار، عارضي يار اٿئي، اڃا لاش کٽ تي پيو هوندو ته تڪيندا ته مان وارث آن، ملڪيت منهنجي آ، حصو منهنجو آ، پتي منهنجي آ، پاند منهنجو آهي، اهي سڀئي تنهنجا سڄڻ ڪونه اٿئي، سڄڻ اٿئي ته منهنجو مديني وارو گهوٽ اٿئي. ان جي عزت و احترام، ان جي سنت سنيه ڏي نهار، سيد المرسلين جي اتباع پيدا ڪر، محبوب جي تابعداري پيدا ڪر ته رب راضي ٿي پوي. حضور ڄمڻ سان دعا ٿا گهرن، يا رب هب لي امتي. سبحان الله. پوء تون به حضور کي ياد ڪر نه. حضور جو توکي ياد ڪري ته تون به ته نبي کي ياد ڪر نه. ها ڪهڙي نموني سان؟ الله جي حبيب جي فرمانبرداري ڪري، سنت تي هلي ياد ڪر، نبي پاڪ جي تابعداري ڪري ياد ڪر، درود ۽ صلات سان ياد ڪر، سلام سان ياد ڪر، اٿندي ويهندي منهنجي محبوب تي صلات و سلام پڙھ ته مصطفيٰ چئي ته واقعي مون کي ياد ٿو ڪرين. ابا! تون حضور کي ياد ڪندين ته حضور راضي ٿي پوندي، حضور راضي نه ٿيو ته الله راضي ٿي پوندو. حضور ڄاوا آهن، حضرت اما آمنه فرمايو. ته يڪدم اسان جي اکين جي اڳيان غائب ٿي ويا. غائب جو ٿي ويا ته اسين حيران ٿياسين. ڪاڏي ويا؟ آواز آيو ته آمنه پريشان ٿي آئي ندا ڪه آمنه جاگي تيري نصيب. آمنه تنهنجو نصيب بخت جاڳيو آهي. آئي ندا. ڪه آمنه جاگي تيري نصيب جھولي تيري ۾ آئي گا الله ڪا حبيب. غم نه ڪر تنهنجي جهولي آباد آ، تنهنجي جهولي ۾ مديني واري سرڪار اچڻ واري آ، پر هاڻي هڪ ڪم سان ويا آهن، الله جا ملائڪ پنهنجي محبوب کي کڻي ويا آهن، ڪاڏي ويا آهن؟ اڄ سمنڊ جي مڇين سمنڊ مان پنهنجا منهن مٿي ڪري دعا گهري آ ته مولا! ملائڪ مڪي ۾ مصطفيٰ جو ديدار وڃي ڪندا، پکي اڏامي دلبر وڃي ڏسندا، حجر شجر هلندي ديدار ڪندا، پر اسين سمنڊ جون مڇون ڪيئن ديدار ڪيون، اسان کي نبي پاڪ جي ملاقات ڪيئن نصيب ٿئي؟ رب چيو، ملائڪو! منهنجي مصطفيٰ کي سمنڊ جي مٿان جهليو ته سمنڊ جون مڇون به دلبر جو ديدار ڪن. هئي هئي نبي اهو آ نه. شاندار هستي اها آهي. ڇا چئجي ته ڪيئن تيري تو وصف عيب تنهائي سي هي بري حيران هون ميري شاهه ڪه مين ڪيا ڪيا ڪهون تجهي آخر رضا ني اس پي سخن ختم ڪر ديا خالق ڪا بندا خلق ڪا مولا ڪهون تجهي. منهنجي محبوب جو شان بي پايان آ. سڀئي صلوات پڙهو سڀئي صلوات پڙهو. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم وصل عليه وري شوق ۽ محبت. اللهم صل علي سيدنا شفيعنا نبينا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. دوستو نبي پاڪ جي ذات بابرڪات وري موٽائي آندا ڄان هٿ ۾ ڪنجون هن آواز آيو ته قبض محمد علي مفاتيح الدنيا محبوب دنيا جي ڪنجن تي قبضو ڪيو آ رب پنهنجي حبيب کي ڪنجون ڏئي ڇڏيون. ڪنجي تمهين the اپني خزانون ڪي خدا ني محبوب ڪيا مالڪ و مختار بنايا. سهڻي نبي پاڪ جي ذات امڙ جي جهولي ۾ آيا، ست ڏينهن پنهنجي امان جو کير ٿا ڪن، گهڻا ڏينهن ابا؟ ٻه ٽي ڏينهن هڪڙي ٻانهي آ سوڀي آ انهي جو کير ٿا ڪن. بخاري شريف جي روايت آ ته محبوب ڄاوا. ها سو به آ ٻانهي وٺي ڀڳي آ. ٻانهي ڪنهن جي؟ ابو لهب جي. ڪنهن جي ابا؟ ڏاڍا ڳالهايو ڪنهن جي؟ تبت يدا ابي لهب. انهي ابو لهب جي خريد ڪيل نوڪرياڻي ٻانهي وٺي ڀڳي. ابو لهب کي چئي مبارڪ ٿي ڀائٽيو ڄائو ٿي. هن ڀائٽي جي خوشي ۾ آڱر جو اشارو ڪري ۽ چئي ٿو ته ٻانهي تون آزاد آهين. جڏهن ابو لهب مري ويو. سندس بعد خاندان مان ڪنهن شخص خواب ۾ ڏٺو، پڇيو ڏي خبر ماذا لقيت، مرڻ کان بعد تنهنجو ڪهڙو حال آ؟ ڏٺو ته مان ڏاڍي دردناڪ حالت ۾ آهيان، جهنم جي باهه ۾ آهيان، پر سومر سومر جي رات مون تي قرب ٿيندو آ، منهنجي ان آڱر مان پاڻي نڪرندو آ جيڪو پيئندو آهيان، انهي جي ڪري جو مان انهي آڱر سان محبوب جي ميلاد جي خوشي ۾ ٻانهي کي آزاد ڪيو. ابولهب تي قرب ٿو ٿئي ته محبوب جي عاشقن تي قرب ٿيندو يا نه؟ ڳالهايو ابا ڳالهايو. نبي پاڪ جي ذات بابرڪات جي خوشي ملهائڻ، محبوب جي اچڻ جي خوشي ملهائڻ وڏي برڪت آ، وڏي نعمت آ، وڏو الله جي ذات بابرڪات جو قرب ۽ ڪرم. حضور الله جي نعمت آ، ابا آهي يا نه؟ خدا جي نعمت آ. الله تعاليٰ فرمائي ٿو، واذڪروا نعمت الله عليڪم، مان رب توهان تي نعمت ڪئي آ ان جو بيان ڪندا ڪيو. واما بنعمت ربک فحدث، پنهنجي رب جي نعمت کي اظهار ڪر. الله تعاليٰ فرمائي ٿو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا، چؤ منهنجا حبيب ته رب جي فضل ۽ رحمت تي خوشي ڪن. ڇا ڪن ابا ڳالهايو؟ خوشي ڪن، فرحت ڪن. منهنجا مٺا ڀاء، هو محبوب کان وڌيڪ ٻي ڪا رحمت آهي؟ محبوب کان وڌيڪ ٻيو ڪو فضل آهي؟ محبوب کان وڌيڪ ٻي ڪا نعمت آهي؟ پوء محبوب جون خوشيون ڪجن نه. سهڻي نبي پاڪ جي آمد جي خوشي ڪجي، رب جي ذات جا شڪر ادا ڪجن، جنهن مالڪ مهرباني ڪري ۽ ههڙو رحمت للعالمين نبي عطا فرمايو. حضور جي ذات بابرڪات ڄاوا. مڪي جي عورتن جو رواج هو. ٻار ڄمندو هو ته ان کي ٻه ٽي راتيون پاڻ کير پيارينديون، پوء ڪنهن دائيء جي حوالي ڪنديون، جيڪي ٻاهراڙي دائي. هاڻي حضور ڪنهن جي حوالي ٿئي؟ سبحان الله. نزهة المجالس ۾ لکي ٿو ته ملائڪن چيو ته يا الله اهو حبيب اسان کي ڏي، اسين خدمت ڪيون. حورن چيو ته يا الله اسان کي ڏي. پکي چوڻ لڳا ته منهنجا مولا مڃي يا نه مڃي پر دل ٿي چوي ته دلبر اسان کي ڏي ته آخرن تي کڻي داڻا کارايونس. عشق جو سوال ته ڏسو ڀا، لڳي نه لڳي، ٺهي نه ٺهي. فرهاد و شيرين جو عاشق. ڪنهن وڃي چيس ته شيرين چوائي ته ڪاٺ جو ڪهاڙو ٺاهرائي جبل کي ڪٽ ته پوء توسان ملان. واڍي وٽ آيو، ڪاٺ جو ڪهاڙو ٺاهرائي اچي جبل کي ڌڪ هڻي ڪهاڙو ڀڄيو پئي. وري ٻيو ٺاهرائي وري ڀڄيو پئي. وري چيس ته چريا هي ڇا ٿو ڪرين؟ ڪاٺ سان جبل ڪٽبو اچي ڪٽجي نه ڪٽجي عشق جو چوڻ پورو ڪرڻو. عشق آ نه محبت آ نه. محبت وارو سوچيندو ناهي ته مان ڇا ٿو ڪيان ڇا ٿو هلان. حضرت نبي پاڪ جي ذات بابرڪات لاء هر شيء تمنا ڪئي، فرمان ٿيو ته نه، اهو نصيب حضرت بي بي حليمه جو. ڪنهن جو ابا ڳالهايو؟ حضرت بي بي حليمه سان. فرمائي ٿي، مان يمن جي ملڪ ۾ گاهه ويٺي پٽيان، گاهه پٽيندي پٽيندي اوچتو هاتفي آواز آيو، پرلاء ٿيو ته اهي سعد قبيلي جون عورتون، مڪي ۾ هڪڙو ٻچو ڄائو آ، جيڪا نپائيندي تنهن جا ٻئي جهان آباد ٿيندا. آواز آيو ته هر ڪنهن سوچيو ته اهو ڪنهن وڏي خاندان ۾ هوندو، پئسن واري جو پٽ هوندو، رئيس جو يا امير جو هوندو. وٺي عورتون ڪي اٺن تي ڪي گهوڙن تي روانيون ٿيون. مڪي ۾ جيڪي اميرن جا ٻار ها سڀئي کنيو منهنجي حضور ڏي ڪا آئي ڪانه. ۽ اصل ڇا آهي ته حضور کي ٻئي ڏي وڃڻو ڪونه هو. ابا! حضور کي ٻئي ڏي وڃڻو نه هو، تنهن ڪري ٻيون آيون ڪونه ڪو. مديني پاڪ ۾. هڪڙا اهڙا به شخص ايندا آهن هينئر جيڪي حضور پاڪ جي روء انور جي سامهون جيڪا ڄاري يا سلام واري ان جي سامهون اچي سلام نه پڙهندا آهن. ڇو؟ پري بيٺا هوندا. ڇو؟ چئين تي حضرت ابوبڪر ۽ حضرت عمر جي مزار تنهن ڪري اسين نه هلنداسين. سائين حاجي صاحب کي جيڪي تازا تازا ويا هوندا تن کي ياد هوندو. سرور ڪائنات سامهون اچي سلام نه پڙهندا آهن. صلات و سلام سامهون اچي نه پڙهندا آهن. ڇو جو هتي حضرت ابوبڪر حضرت عمر آ، اسين نه هلنداسين هيڏانهن. هو سوچين ٿا ته اسين نه ٿا وڃون. پر منهنجي دل جو فيصلو آ ته هنن جو ڏوهه ناهي، دراصل دلبر نبي ٿو چوي ته هي ڪميڻا منهنجي سامهون اچن ئي نه. هاڻي ظالم آهن نه، صحابن کي گاريون ڏيڻ وارا، صحابن تي تبرا ڪرڻ وارا، صحابن کي گهٽ وڌ ڳالهائڻ وارا، انهن جو ايمان صحيح آهي ڪونه ڪو، پوء محبوب ٿو فرمائي ته هي اچن ئي سامهون. منهنجا مٺا ڀاء! حضرت بي بي حليمه سان دير سان مڪي ۾ پهتي آ. اڳ ۾ جيڪي عورتون ٻار کڻي ويون سڀئي اميرن جا، نوابن جا، تجارن جا، واپارين جا، پئسن وارن جا. ڀٽائي صاحب عجيب معنيٰ ڪڍي فرمائي ٿو، سڀئي سميون سهاڳڻيون سڀني ڳچ نهار، پسڻ ڪارڻ پرينء جي وڏا ڪيائون وار. سڀني جو آواز ٻڌو ته سڀني منجهه اهو دلبر ملي نه. سڀئي سميون سهاڳڻيون سڀني وچ نهار، پسڻ ڪارڻ پرينء جي وڏا ڪيائون وار، پر ڍول تني جي جھار جيڪي هلنديون هيٺاهيون. نعمت انهي کي پئي ملي جنهن کي نوڙت آ. سڀئي سڱيون سهاڳڻيون، سڀني ڳچن هس، پسڻ ڪارڻ پرينء جي، وڏا ڪيائون وس، پر ڍول تني جي گس، جيڪي هلنديون هيٺاهيون. الله الله قرب ڪنهن تي پيو ٿئي جيڪا غريب رهي محروم. اس دولت سي دولت ڍونڍني والي. جن دنيا جي طلب کي ڪئي سي محروم ٿي ويون. رهي محروم اس دولت سي دولت ڍونڍني والي. سڀي ڪڇ پا گئي دامان رحمت ڍونڍني والي. پر رحمت جي طلبگار جا ٻيڙا ئي پار ٿي ويا. هاڻي حليمه سائين جو آئي ته ڪو ٻيو ٻار هو ئي ڪونه، سڄي شهر ۾ هلي. نبي پاڪ جي خبر ٻڌئين ته يتيم آ. چيائين مڙس سان صلاح ڪيان، آئي مڙس وٽ. شڪسته خاطري سي اب دل مايوس ڀر آيا. ها ۾ ٿي آئي. شڪسته خاطري سي اب دل مايوس ڀر آيا. مرادين سڀن پائين هاء مئني ڪڇ نهين پايا. مڙس کي چيائين ٻيهر سڀني ٻار کان مون کي ڪا به شيء ڪانهي. چي وڃ هنج ته يتيم آ کڻي آ. کڻي ته اچان پر نه مون ۾ ڇاتيء ۾ کير آ نه ڏاچيء ۾ کير آ. ڇا پيارينداسينس؟ واه حضرت حليمه جا مڙس بخت وارو هو. چئي ٿو منهنجي زال اگرچه اونٽني ڪا اور تمهارا دودھ ڀي ڪم هي مگر خالق ڪي رحمت پر ڀروسا هي تو ڪيا غم هي. واقعي تو ۾ کير ڪونهي، ڏاچي ۾ کير ڪونهي، پر جي رب جي رحمت تي ڀروسا ته غم ڪهڙو آهي. اگرچه اونٽني ڪا اور تمهارا دودھ ڀي ڪم هي مگر خالق ڪي رحمت پر ڀروسا هي تو ڪيا غم هي. پوء ته ڪو غم ئي ڪونهي ڪو وڃ حضرت حليمه هلي آ صلوات پڙهو صلوات پڙهو منهنجي حضور تي. اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه وآل بيته وبارڪ وسلم عليه تسليما وري بلند آواز. نبي پاڪ جي ذات بابرڪات صلي الله عليه وسلم کڻڻ جي لاء هلي آ. جڏهن گهٽيء ۾ شروع ٿي آ، نيت ڪري ٿي نبي پاڪ جي کائڻ جي، ارادو ٿي ڪري ته جان ۾ رت نئون پيدا ٿيو آ، ڇاتي سڄي کير سان ڀرجي وئي. پلايا دودھ جب اس طفيل ڪو تو هو گئي حيران. حيران. پلايا دودھ جب اس طفيل ڪو تو هو گئي حيران ڪه ڇاتي بن گئي ٿي دودھ ڪي ايڪ نهر بي پايان. کير پياري نهاري ته ڇاتي ناهي پر کير جي نهر. حضور کي کڻڻ جي لاء آئي آ. دروازي کي کڙڪائي ٿي پئي. امڙ آمنه دروازو کوليو آ، اندر لنگهي آئي آ. سرور ڪائنات ستا پيا آهن، منهن تي ڪپڙو پيو آ. ائين ڪپڙو لاهين ٿا پيا ۽ امان سائڻ جو نهاريو ته پاڻ اکيون کولين ٿا. اکين مان نوري لاٽ نڪتي آ، جيڪا آسمان سان لڳي هيٺ ٿي موٽي. امڙ حيران ٿي حضرت حليمه سان. حضور کي جو ڏٺائين، آنکون آنکون مين اشاري هو گئي، هم تمهاري تم هماري هو گئي. ديدار جو ڪيائين، چيائين ٻيا پئسا ملن نه ملن بس مون لاء رسول الله ئي گنج آ. حضور کي کڻي ڇاتي سان ٿي لائي، سڄي پاسي وارو کير پياري، هاڻي کٻي پاسي ٿي ڪري ته منهنجي محبوب فرمايو ته امان نه، اهو تنهنجي ٻئي ٻچي جي لاء رهائي ڇڏ، اهو متان چئي ته مصطفيٰ منهنجو حق کائي ويو. ڪيڏو انصاف آ! ۽ خبر ڪيئن پئي نبي پاڪ کي ته هن جو ٻيو ڀاء آهي. هاڻي ڪمال آ علم جو. تڏهن حضرت اعليٰ حضرت رحمة الله عليه فرمايو، ڀائيون ڪي ليي ترڪ پستان ڪرين. حضور پنهنجي ڀائر لاء کير ٿو رهائي. ڀائيون ڪي ليي ترڪ پستان ڪرين، بچپني ڪي عدالت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت. سڀئي ملي جلي آواز سان پڙهو. اڄ مان ته لوري ۽ لاڇا جو ڇار ٿيس پڙهائيندومانو. رڳي هي توهان پڙهايو ته به گنج آ شيطان لا رنج آ. ائين نه با؟ ڀائيون ڪي ليي ترڪ پستان ڪرين بچپني ڪي عدالت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت. حضرت نبي پاڪ جي ذات تان برڪات ڳالهائين ٿا ته منهنجي سهڻي نبي جا لب به عجيب لب، چپ مبارڪ، پتلي پتلي گل قدس ڪي پتيان، گلاب جي گل جون سنهڙيون پتيون ڏٺيون اٿو ڀاء؟ الله الله انهي کان وڌيڪ منهنجي محبوب جا سهڻا چپ ها. پتلي پتلي گل قدس ڪي پتيان ان لبون ڪي نزاڪت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام. شمع بزم هدايت. حضرت نبي پاڪ جي ذات بابرڪات کي سيده حليمه ساڻ کنيو آ، کڻي امڙ کان موڪلائي موٽي آ. الله الله. جنهن وقت موٽي ٿي پئي تڏهن هن جي لاء در و ديوار مان سلام ٿو نڪري. چلي ڊيري ڪي جانب آج ايسي نور ڪو لي ڪر. گهر ڏي هلي ٿي پئي، رحمت للعالمين کي کڻي هلي آ. چلي ڊيري ڪي جانب آج ايسي نور ڪو لي ڪر. نه هو خورشيد صدقه هو رهي ٿي جن ڪي قدمون پر. اهڙو سهڻو نبي کڻي هلي آ، جنهن جي اڳيان نه چنڊ جو حسن هلي نه سج. وٽائي سمي ٿو ناز منجهاران نڪري، جا پرين ڪري ٿو پنڌ، ته ڀونء بسم الله چئي راهه چمي ٿي رند. اڀيون گهڻيون ادب سين حورون حيرت هنڌ، سائينء جو سوڳنڌ منهنجو ساجن سڀنيان سهڻو. خدا جو قسم آ ته منهنجو نبي سڀني کان وڌيڪ سهڻو. اڀيون گهڻيون ادب سان حورون حيرت هنڌ، سائينء جو سوڳنڌ منهنجو ساجن سڀنيان سهڻو. اهڙو نبي کڻي هلي آ. جنهن مهل پنهنجي خيمي ۾ آئي مولوي صاحب محبوبن ڪريمن کي کڻي نهاري ته ڏاچي جيڪا ڏٻري رڙهي ڪانه ٿئي تنهنجي ٿڻن مان کير پيو ٽمي. الله! ڏٻريون ڏاچون هيون دائي حليما جون صفا، جڏهين ڏٺائون مصطفيٰ کي ٿي مڙيون ڏهه ڏهه دفعا. حليما ساڻ کير پيتو آ، مڙس کي ٿي پياري، ٻچڙن کي ٿي پياري، کلي ڀري ٿي رکي، نهاري ته ڏاچي جي ٿڻن مان اڃا به کير پيو وهي. الله ايڏا قرب ٿيا، ايڏيون مهربانيون ٿيون. حضرت حليمه سان منڊڙي گڏهه سڄي ٿي وئي. هنن ٽي ڏينهن گذاريا ۽ سوار ٿي هليا هن ته انهي گڏهه ٽي دفعا ڪعبي جي اڳيان سجدو ڪيو. ٽي دفعا سجدي ۾ ٿي ڪري. مولا شڪر ٿي ڪيان جو ههڙو دلبر نبي مون تي سوار ٿيو آهي. جڏهن هلي ٿي پئي، اهڙي تيز رفتار ٿي هلي جو ٻيون جيڪي ساريون پوئتي رهجي ويون. حليمه ساڻ کان سڏ ڪري عورتون پڇن ٿيون پيون، حليمه ڏي خبر، اها اڳين گڏهه ڏيئي سودو ڪري ٻي ورتي اٿئي ڇا؟ چئي ٿي، نه ادي، گڏهه ساڳي آ پر سوار مٽيل آ. سواري ساڳي آ پر سوار مٽيل آهي. تڏهن گڏهه کي الله تعاليٰ قوت گويائي عطا فرمائي آ، اها زبان کولي دانهن ٿي ڪري. ته يا نساء بني سعد انتن في غفلة عني علي ظهري راڪب البراق صلوات پڙهو صلوات پڙهو. اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم عليه وري شوق ۽ محبت سان. اللهم صل علي سيدنا شفيعنا نبينا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. او بني سعد قبيلي جون عورتون توهان غافل آهيو. اوهان کي خبر ڪانهي ڪا مان واقعي گڏهه آهيان، واقعي نااهل نالائق آهيان، پر خبر ته مون تي ڪير آ، عليٰ ظهري راڪب البراق، منهنجي پٺيء تي براق جو سوار محمد مختار. الله الله، الله جي مرضي آ جنهن کي نوازي سائين. ها. حضرت نبي پاڪ جي ذات بابرڪات وڃن ٿا پيا حليمه ساڻ کنيو پئي ٿي وڃي، جنهن جاء تي گڏهه جو پير پيو ٿو لڳي ته سائو گاهه پيو ڄمي. رستن سان سڪل وڻ اهي ساوا ٿيو وڃن، جهڪيو منهنجي حبيب تي سلام ويٺا پر ڇا پيا ٿا چون يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ يا نبي سلام بلند آواز سان يا نبي سلام عليڪ يا رسول سلام يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات محبت ۾ ڀريا پيا آهن نبي پاڪ جي ذات بابرڪات جي امڙ منهنجي حبيب کي کنيو پئي ٿي وڃي. ٻڌو خيال سان، هي صلات و سلام اي به پڙهابا، محبوب جي دين جي محفل آ، سرور ڪائنات ميلاد جو موقعو آ، بس جيڪي آهيو سي ٻڌي دل نه ڇاڙيو. حضرت نبي پاڪ صلي الله عليه وسلم کي جا حليمه ساڻ کنيو پئي وڃي، فرمائي ٿي نگاهه جو ڪيان ته 40 شخص آهن، هٿ ۾ تلوارون اٿن، گهوڙن تي سوار، يهودي قبيلي جا، پڇا ڪندا پيا ڪن ته ڪهڙو آ محمد ڪريم صلي الله عليه وسلم. هنن جو ارادو هو ته نبي پاڪ جي ذات تابرڪات کي ايذائين، العياذ بالله. حليمه سان صحيح ڪري وئي آ. حضور جو نهاري چئي ٿي يا محمد صلي الله عليه وسلم. هن جو ائين چوڻ حبيب اکيون کولين ٿا پيا، آسمان کان ملائڪن جا ٽولا لٿا آهن، چاليهن کي ئي ختم ٿا ڪن. خدا فرمائي ٿو يريدون ليطفئوا نور الله، ڪافرن جو ارادو آهي ته رب جي نور کي وسائين، پر والله متم نوره ولو ڪره الڪافرون، ڪافر پسند ڪن يا نه ڪن، رب پنهنجي نور کي ڪمال تي پهچائيندو. ڪافرن حضور جي شهيد ڪرڻ جو ارادو ڪيو، پر الله تعاليٰ پنهنجي حبيب کي بچايو. حضرت حليمه سان فرمائي ٿي، مان کنيو ٿي وڃان، جڏهن پنهنجي ڳوٺ کي ويجهو پهتي آهيان ته منهنجي ٻڪرين جو ڌڻ آ، جنهن ۾ مڊڙيون، ڏٻريون، جڏيون ٻڪريون هيون، اهو ڌڻ ٻڪرين جو محبوب لاء وڌندو پيو ٿو اچي ۽ گويا ڪي زبان حال سان اهي سڀئي چون ٿيون، يا نبي سلام عليڪ، يا حبيب سلام عليڪ، صلوات الله. عليڪ صلوات الله يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب صلوات الله عليڪ صلوات الله عليڪ. حضرت نبي پاڪ جي ذات تابرڪات جو نالو ايڏو ته مزيدار آ، ايترو ته مٺو نالو آ، رب شل نصيب فرمائي. ابا اصحابي سڳورو هجي، رات جو پنهنجي گهر ۾ پنهنجي گهر واري کي ويٺو قرآن پڙهائي. ڪنهن کي به ڳالهايو، تون ڇا سيکارينديس؟ هن بٽڻ کي ڦيرائيندي ته سيلون ئي ڏئي، هن کي هيئن ڪندي ته لنڊن ئي ڏئي، هن کي جڏهن هتي دٻائيندي ته اهڙا گانا ايندئي جو پڻهين به ڪونه ٻڌا هوندا. تعليم ڏين ٿي گهر ۾، نه قرآن نه دين نه ايمان. ها سائين، پر گهر واري وڄائي ٿي خوش ٿي ڀائي. ٻڏي مرون بس مسلمان بس. اهڙي حالت. اري صحابي آ منهنجي محبوب جو پروانو گهر ۾ ويٺو آ پنهنجي گهر واري کي الله جو قرآن ويٺو پڙهائي، محبوب جو دين ويٺو پڙهائي، دين جون ڳالهيون ڪندي ڪندي ڄڻ منهنجي محبوب جو نالو ٿو وٺي، ننڍڙا ٻه پٽ هن سي به ٻڌي ٿا وٺن. بابا اهو ڪهڙو نالو آ؟ شهد سي ميٺا محمد نام. ماکي کان مٺو نالو آ. اهو ته ڏاڍو لذيذ نالو آ، ڏاڍو عجيب نالو آ. چيائين ٿو منهنجا پٽ گهر ۾ ڀلي اهو نالو وٺجو، اتي ورد لڳائي ڏجو، پر اڃا نئون مديني ۾ آيا آهيون، يهودي ڪافر گهڻا آهن، ٻاهر نالو نه وٺجو متان توهان کي ماري.